سبسکرائب کرتے ہو، لائک کرتے ہو۔ ہاں، رنگا دے۔ گھنٹی بٹن بھی دیکھتے ہیں۔ You can see them riding on the pavement. Young kids, they're growing up in basements. Online, a whole new generation. I'ma make میر عارف جان، عارف جان، تو مروچی سفر بارے چی گوشے، کلانچے گا؟ مارا باز خوشی بیگا کہ مرچی ما براش یک جگہ، یک جگہ ہیں۔ جی ہو۔ باز وقت مدت بوتا کہ ما شما یک جگہ نہ بوتگیں۔ ہاں۔ ما روگا پلے کلانچا۔ جی۔ میں جاری انگت تک مان پسنی بجلی گھرا رستگیں سلامتی۔ انشاءاللہ دیمترا روان کنے، نوکتریں شاٹ زیران کنے، چاران کنے میں ویڈیو۔ انچیں جاگہے ءَ روگا ایں کہ آ بہترین جاگہ ایں، مئے پسندیدہ اور فیورٹ جاگہ ایں اور قدیم جاگہ ایں اور اودا مئے پیروک، مئے پت، مئے یعنی مئے خاندان جاگہ ایں، مئے یعنی وتی بنیادی اور ویڈیو مئے دیمترا چاران بکنش، مئے لک منتوار باں۔ مئے ہر جا تو چیزے گوشگ لوٹے۔ کریکدان ءَ روگا انگت تک۔ روڈ باز خراب ہے، یعنی باز مشکل ہے واسطہ ہے روڈ باز خراب ہے۔ اور ما شمارا مزید دیمترا پیش داران بیں کہ دیما بازار بھی کہتے ہیں۔ چوشے میں آتا۔ میں جاگہ، میں پکنک جاگہ، باز تو چاراں کنے ویڈیو بس دیمترے اینڈ کرتے ہو، لائک کرتے ہو۔ ہاں، رنگا دے۔ گھنٹی بٹن بھی دیکھتے۔ ادا انسان کہتے ہیں پہ سفر لحاظا، ادا سفر واسطہ یا پکنک واسطہ یہ بہترین جاگہ ہے۔ من گوشیں پسنی ہے و ادے، یعنی یہ 60 کلومیٹر تقریباً شریف بی نا۔ اور ادے ڈفرنس موسم ہے، اودے ڈفرنس موسم ہے۔ اور ایشی موسم توکا پسنی کا زمین اور آسمان فرق ہے۔ ادے موسم انچوشیں کہ ادا یعنی انسان را باز گژن لگی، گژن محسوس بی اور دل پچ بی۔ مردم انچو لگی کہ مردم ادا پٹ ہیں۔ ادا پٹ نستی پورا بالکل زبردست ہیں اور فٹ فیل کنتے ہیں۔ لیکن پسنی ءَ تو انچو بورنگ محسوس کنے، اودے موسم ترا انچو ژند کن، بالکل باز ڈفرنس ہے۔ ادے موسم باز زبردست دلکش ہیں اور ادا شپا بالکل باز، خاص طور پر ادا شپا موسم سک باز وش بیتے ہیں۔ روچا ادا سخت گرم بی، شپا ادا موسم ہلکا بی، وش بی اور مارا سک دوست بی پرچہ کہ مئے علاقہ ہیں، مارا اے وجہ پرانی شہر وشیں، اے آرت ہمیشہ انو شمے دیما انو دا شکاری بنائینیتے۔ انو ایشی کنٹ کنتے و اے تیار بی، پدا ایشی بچارے، پدا ما ورنے، پدا ایشی گڑا ذائقہ سک باز جوان بی۔ نار پدا گوشاں پرانی وقتی بلوچی گیدی چیزے۔ انو نے نوکیں بلوچی شہر ورنا چست کتا۔ شکاری شروع چون تر بی؟ انچو آرتانی حساب؟ اچھا، دگہ چیز میز گیشیں چیز مان نہ بی۔ ہما حساب تر بی۔ سادہ آرت۔ اچھا، سادہ ہے۔ ایشی انو تو چکا منٹ دے ایر کنے آستو کا؟ کم از کم گھنٹہ ہے۔ گھنٹہ ہے کم از کم۔ گھنٹہ یا بعد تیار بی۔ تو شکاری ایشی انو ایر کنے گھنٹہ یا بعد کشین شمار پیش داری۔ شنداد جان یک رندے پدا مئے ورگاں بنائینگاں۔ داد تو حالاں بدے، کدی اتکے سلامتی؟ الحمدللہ، ما سلامتی، مرچی 11 بجے در اتکوں گوادر چے ما۔ گوادر چے؟ ادا است 12:30 اتکوں۔ زبردست۔ داد یک مئے جوانیں پارٹنر ہے و مئے یک جوانیں کوکے۔ بس آ جانے چورا کر۔ ہاں۔ تباہ گا ندیم جان۔ تباہ گا۔ اے وجہ مئے شپ تباہ گا ندیم جان بنائینگا انت، تیار کنگا انت۔ آؤ جان۔ میر عرب نشتہ۔ آؤ جان۔ عارف جان تو حالاں بدے دگہ۔ خیر ہیں جگر، ما ہمیشہ اتکگیں۔ چون بارے پکنک ترا مزہ دئیگا انہیں کلاں چے؟ شپ ءَ مارا باز مزہ آئے گا، انجوائے کنگا۔ روچے ما کٹتگ انوں مئے شپے جان باز چلگا۔ چلگا ہیں۔ مارا باز خوشی مرچی میر عارف بھی مئے شامل بی بی۔ بالکل۔ چونکہ میر پدا پرچہ کہ مہروانی مردم مئے گوما گوم بئی۔ مئے پدا یہ پکنک دو پکنک کے حساب بی نا۔ پرچہ انچیں مہرے، انچیں دوستی میر ء مئے گوما ہستیں کہ مارا آئی گوما بئیگا، اے سفر بئیگا، ہمینچو مزہ داں باز۔ باز خوش بوتگ، مرچی انچو ما خوش بوتیں کہ ما شم حالانکہ ما کسانی یاد تازہ کتا۔ پورا عیدے بوتا مئے واسطہ، بالکل۔ بند کنے۔ ہاں۔